بلوچستان اکیڈمی ءِ 2022 تا 2025 ءِ گچین کاری برجاہ بوتگاں و اے ردا دراہیں ادیب کہ انوں ادا ساڑی آں۔ گچین کاری ٹولی ءِ چیئرمین پلان خان ءَ جار جت کہ کابینہ و ایگزیکٹو باڈی ءِ باسک کہ اچی کہ ہستاں، عہدیدار و باسک اے دراہ بید مقابلہ سوبمند بوتگاں۔ و الیکشن کمیٹی ءِ گچین کاری ٹولی ءِ چیئرمین ءِ ردا بلوچستان اکیڈمی ءِ کابینہ ءِ عہدیدار چو اے وڑا سوبمند بوتگاں۔ چیئرمین کماش ڈاکٹر گپور شاد و کمک کماش عارف عزیز، مزن کارگشاد شکر اللہ یوسف، کمک کارگشاد گلاب مرزا، کلیددار جمال پیر محمد و شنگکار جمال منظور و اے ردا ایگزیکٹو کمیٹی ءِ باسک قدیر لقمان، اصغر محرم، مقبول ناصر، احمد عمر، ڈاکٹر محسن بالاچ، فضل بلوچ و عابد علیم گچین بوتگاں۔ اے ردا کہ انوکی کہ نوکیں کہ چیئرمین کہ گچین بوتا، آ ڈاکٹر گپور شاد ءَ ما جست کنیں کہ بلوچستان اکیڈمی و لبزانک ءِ دیمروی ءِ حوالہ ءَ آ چے گوشاں؟ اولی گپ اشیں کہ اے ادارہ بلوچی زبان و لبزانک ءِ ادارہ ای، بلکیں کوہنیں ادارہ ای و مزنیں ادارہ ای۔ و مئے درستاں چہ مستریں واہگ اے بی کہ ما بلوچی زبان و لبزانک ءَ ریسرچ و پولکاری ءَ دیمروی بدیاں و آئی ءَ را سائنسی رنگ ءَ دیما ببراں۔ دگہ یک اشیں کہ من لوٹاں کہ مئے ایندگہ کہ بلوچستان ءَ یا بلوچستان ءَ چہ در بلوچی زبان و لبزانک ءِ سرا کار کنوکیں ادارہاں، ما گوں آہاں یک ہماہنگی ءِ، ہمکاری ءِ و یک رازی آہانی گوما بندات بکناں۔ منگ نامہ پیش کنگ بوت و لوٹ کنگ بوت کہ بلوچی زبان وانگجاہانی تہا وانینگ بہ بیتیں۔ اگاں بلوچی زبان وانگجاہانی تہا وانینگ بہ بیتیں، گڑا ایشی کہ ایوکا زبان ءِ دیمروی ءِ ہوریا 8000 پوسٹ کریئیٹ بیتیں، بے روزگارانی واستہ بھی یک آسراتی۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔